مرچی چھٹی ہے، پمیشکا ما وپتگاں۔ منا تی یک چھٹی برداشت نہ، تو ہفتگے چھٹی کنگے عابد؟ تو میں چوک کشتو ہی کو، ایشی وہ حراب ہے، ہبری وہ نکو۔ ایشی تو کا نا، تی جنے غلطی نہیں، مزنے غلطی تئی گے۔ اے نہ ضرورت نہیں، مارا میت میتا۔ پپی شو بس جان دے ما بو۔ قربان ما ٹکٹ کتا، ہو؟ کجا روگا شما؟ وای ما روگا گومازئی، من چاچا بچکے سیرے۔ رفیق، او رفیق، وے 9:30 روز سرے سرے کارا نروگی؟ جنے، آتوار ہے، مرچی چھٹی ہے، پمیشکا ما وپتگاں۔ وا چی بیت اتواری چھٹی ہاں؟ نوید روگ ہے، اسحاق روگ ہے، تو نہ روئے، ہمدا کپتگے پانڈاس ہے۔ جنے، پورے مایا ما کارا رواں۔ کلی میں آتوار چھٹی ملی، گڑا ما شما لوگا آرام بکناں۔ دگہ تو گندے ما چھٹی کناں، کلی آتوار ما چھٹی کناں کہ ما آرام بی۔ نا، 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 کوئی ضرورت نہیں لوگا نندگا، برو کارا گم کا دی شکلا۔ کارا نہ روئے دا چی کنے آ لوگا، ہاں؟ جنین، یکیں آتوار منا ملی، آتوارا بھی منا حق نہیں کہ ما لوگا آرام بکناں۔ انا حق نہیں، منی دپا پچ مکا شور کنا تو منا شریعت زانے دماغ خراب مکا۔ شریں جنین ما رواں، اللہ ابن شور مکا، ما کارا رواں، کلی شور مکا بس۔ آؤ برو کارا۔ رواں، رواں، شور۔ منی کائے تو اپا درا ما بھی ہاں، منا تو شریعت زان شور کنا دپا پچ مکا منی۔ وعلیکم سلام لالا عرفان، خیر ہے؟ چی؟ اللہ، مرچی؟ شر لالا عرفان، ما کایاں۔ اناں نا ما کایاں، انشاءاللہ ما وتا سر کناں۔ شر، شر۔ ترا پریجی منی لوگی بو داتا، نوں سجل چہ اگربتی بگرا ما۔ اے، دانا بھی ختم ہوا۔ رفیق کرا دے رو دانا کی خری۔ جنین۔ وای انگا تک تو ہمدا نشتگے کارا؟ جنین ما کارا رو گیا۔ بلے مرچی ما سیٹے کرا ہفتگی چھٹی گرا۔ چے گوشی ہفتگی چھٹی گرا، ہاں، بگوش۔ جنین منی ہبرا تو اشکا۔ تو زانے، ماتے پتے منانے، برات گوارے منانے۔ منی یکے پپی بیتا۔ آئی ءَ مرچی وپات کتا۔ لالا عرفان ءَ منا فون جاشی تئی پپی وپات کتا۔ ما گو ہفتگے چھٹی گرا، ما رواں ملکا، تاکہ مردم منا میاریگ مکناں کہ پپی مو رفیق پرسا تک نیاتک۔ چی گوشگے پدا بگوش ہاں، تو زانا روے ملکا۔ تئی پپی تئی دیما اوشتی زندگ بی ہاں، کوئی ضرورت نہیں۔ منا تئی یک چھٹی برداشت نہیں، تو ہفتگے چھٹی کنگے ابھی۔ جنین، من میتا رو گیا، درآمد دے من پپی۔ اے نہ ضرورت نہیں، مارا میت میتا۔ پپی شو بس جان دے ما بو۔ ویسے بھی سویستا خدا شر بوتا۔ بس جنین، من نرواں۔ کلی شور مکاں بس۔ آؤ، ما شور کناں، دپ پچ بی تو من شری زانے، من دماغ خراب مکاں۔ برو کارا گم کا دی شکلا۔ دپا پچ مکاں۔ کارا نروگی، بانا ختم نہ بیاں۔ وہ چابی چے کن گئے؟ جنین، موٹر سائیکل چابی زیرا ما کارا رو گیا۔ کارا پیدل روگ نہ بی، نو ہر بر موٹر سائیکل زورے پٹرول سوچے گورا روے کارا۔ جنین، گھنٹہ یہ راہ۔ وای گھنٹہ یہ راہ گورا چی بیتی ورزش بی پیدل روے چی بی ہاں؟ ناکو قدوس بزگ پیرے 2، 2 گھنٹہ سفر کا بزگ۔ بس جنین بس، ما پیدل رواں، بلے شور مکاں۔ آؤ ما شور کناں، تو کہ چوش کنے منی گورا ما شور کناں، دپا پچ کناں۔ کار دوست کو جائے گئے، کارا نروگی بانا کا۔ امودا چہ روے سبزی بیار دانا بھی ختما۔ رفیق جان، السلام علیکم۔ السلام۔ جاگے روگے؟ کارا روگے مراد۔ کارا روگے؟ مرچی پیدل ہے کارا روگے؟ ترا وہ بائیک ہے گوں، تو امروز بائیک ہے سرا کارا روئے۔ وہ چابی چے کن گئے؟ کارا پیدل روگ نہ بی، نو ہر بر موٹر سائیکل زورے پٹرول سوچے گورا روے کارا۔ رفیق، رفیق، تئی گناہ برے جان۔ چی جستے تے؟ ما گو تئی بائیک کجی تو مرچی پیدل روگے؟ مراد، موٹر سائیکل مرچی نہ زرتا، لوگا ایرے موٹر سائیکل۔ ما گو مرچی پیدل رواں کارا نا۔ چلو شر ہے گڑا، انشاءاللہ ملنے بیگیا۔ شر۔ اے نائلا، حالا بدے، تو مرچا زہر نہ شاٹ شاٹ کجا نشتگے؟ وے ما وے دیری علاقہ یلس داتا، ما وتی مردا کو من الگ نندارے، انشنی مردا سیتل وارا جاگے گے، الگ نشتگا سکونی۔ وے الگ وشی سکونی ہو، تی مردورا پنچایت نہ کن؟ وے نہ منی گنا پنچایت کا، منی گنا انچو شر شر ری۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ باجی جوڑ وشے تو؟ وے ما وشے لالا تو وشے؟ شکر۔ جنین، تو وزانے منا سئے جوڑی گد استے۔ یکے منا گورے دو چلا کپتگاں۔ ماہے بی تالت کا گد ایراں۔ تو منی گد نہ چشتگاں۔ اے گدانا تو شود۔ اے تو وش شودے زانا چی بیاں؟ تو چونیں ہبرے؟ تو منا گوشے وتی گدانا وت شود۔ تو جنین ئے، ما تئی مرداں۔ ما گداں بشوداں۔ وا چی بیت؟ منی برات لوگے درا کارا کاں، تو ہمے براتا شرتر ئے، تئی پونز برزے ہاں۔ شور مکن۔ ما تئی براتا چی شرتر نیاں۔ شور مکن۔ وتی گداں وت شوداں۔ بکواس تو کنے نا، گڑا دپ پچ بی، تو شری سر من زانے۔ ارے رفیق جان، السلام علیکم۔ سلام۔ رفیق جان، ما حال اشکتو یار، منا باز افسوس بیت۔ ما اشکتا تئی پپی وفات کتا۔ ہاں مجید یار، منی پپی وفات کتا۔ یار رفیق، گڑا تو نشتگے؟ منی دل وا گوشی ما برواں، بلے۔ چی گوشگے؟ پدا بگوش ہاں، تو زانا روے ملکا، تئی پپی تئی دیما اوشتی زندگ بی ہاں، کوئی ضرورت نہیں۔ منا تئی یک چھٹی برداشت نہیں، تو ہفتے کے چھٹی کنگے ابھی۔ یار رفیق، یہ چونے جنے تئی یار؟ چھٹی کنگا ترا نیلی، تئی پپی مرتا پرسا روگا ترا نیلی۔ یہ وہ طریقہ ہی نہیں یار، تئی جن کنگے۔ اشی اللہ مارا بھی جنی داتا یار۔ آتوارا تو بل، ماشا میں سر درد ہے، اشی واپس آرام کا۔ مجید، من چے بکناں؟ شور کن۔ یار رفیق جان، اشی توکا نا تئی جنے غلطی نہیں، مزنے غلطی تئی گے۔ تو وتا بدھو کتا یار۔ تو مرد ئے، تو کمائنگا کارگا لوگا دیگا، تئی جن نہ کمائنگا۔ ترا ہوش کا، ہوش کنگا، مرد بن پیش دارے نے یار۔ یہ وہ طریقہ ہی نہیں، چھٹی کنگا نیلی، پرسا روگا نیلی۔ اشی بھی جن استے یار، مرد زندگی زہر کتا الداتگے۔ اللہ وت ہدایت بداں تئی جنا رفیق یار۔ مارا بھی جنے یا مارا برے بگشی برو کارا۔ اچھے کلاکوشے سرا یکی جنانی تو پتے سیرا یاد کن۔ بچا جنے، قربان ما ٹکٹ کتا ہو، ما انی مختارا فون کو، مگو گومازی مارا روگی میں ٹکٹاں بکاں۔ شریں۔ آل شہزادہ کتا، او 5 بجا منی یالا کوچ در کیتے۔ من تو چو کنے، 2 بجا روے تئی چک لوگا۔ صبح آرگی ہمودا کنے، ہمودا چی نزدیکی پدا من تو ڈائریکٹ روتے ٹرانسپورٹا شریں۔ راست گوشے، ہاں۔ وفا، ہاں۔ یک کار کنے، گومازی سیرا کٹینے نا، ہاں۔ پدا ہمودا چو واپسی رو گوادرا، وتی ماسی کرا مرواں۔ ہاں۔ باز ٹیم من نشتگو نا، پدا تو زانے نا، منی جنگا ٹیم ہے، مرا کہ من جنگا نا لیجری بھی ورے۔ ہاں، جانے تو ہو زبرے ماشاءاللہ ٹگیا۔ تو شما برو اودا وتی دزگوارا ہوں بچارا، ما وتی تریزت کا ہوں بچارا، او پدا می جنگا چی شاوں بزیرانگو ببرانگو کراچی، ہاں؟ وفا تو زانے من جنگا و سک دوست بی۔ ہاں، بس شر، شر۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ناکو تو جوڑ وش ئے؟ الحمدللہ، من چو ما جوڑ وش ئے قربانا، تو وش ئے؟ شکر ئے۔ وسیک تو جوڑ وش ئے؟ الحمدللہ، ما وش اوں۔ ناکو، وسیک، من یک گپے شمے کرا اتکگاں۔ بگو ابا، چے گپے؟ 2 سال بی منی سیرا شمے جنکے گونا۔ باور کنے ناکو وسیک، شمے جنک منا مردے نہ لیکی۔ کسانے ما ہبرے کناں، انچو کوکار کن، شور کن۔ منی کارا نہ کن۔ نہ نانے، نہ بوڑے گرادی۔ آ برا تو بل، ما مرد تو منی جنے۔ ما گو جنین منی گداں شود۔ من اشی تی گداں من اشوتا، وتی گداں وت شود۔ ما وتی دستانی گنا وتی گد ششتگاں۔ شمئے مہربانی ہمے بی، شمئے جنکے، شما سمجھینتی کہ وتی مردے گداں شود، وتی مردے گداں استری بکن، وتی مردے واسطہ ورگ گرات۔ شمئے مہربانی بی۔ اناں من یک ہبرے بگو، تو اگر وتی گد وت ششتا، تی دستا تنا سمبوکے درت، تی سرا تنا آسمانے کپت۔ وسیک، تو چونیں ہبر کنگ ئے؟ تو جنک ءَ وتی سمجھین؟ تو چوشیں ہبر کنگ ئے؟ اے پیمیں ہبر مکن۔ تو وتی جنک ءَ نصیحت کن کہ وتی مرد ءَ دپ مجن، وتی مرد ءِ کاراں بکن۔ اناں تئی ارادہ چی ئے؟ جن استے تنا جنگلی پسے بہ بی؟ ہرچ کارے مرد گوشی ہما کارا بکن۔ ہاں؟ منی یکے جنکے، من وتی لوگا کار نہ بستا، تو گوشے تئی جن ہرچ کارے بکن۔ ایشی تئی ناکوے، وپا تو گد نششتا۔ اے من چو قربان اے، چوشیں ہبرے نہیں۔ ایشی زی جمعہ بیتا، ما وتی سے جوڑی گد ششت۔ شرے نا، گدا تو یا سیڑا کا، پیمازا من ترسا، نارشتا ایگرادی، و آرتا من تر کنا، او چانگی کنا، یہ دیا نہیں پچیتی۔ بچار مردین کہ جنین کارا نکا قربان دیگہ کے کا، ڈنا و کس نے۔ اے گپے واسطہ تو زہر کتا چمودا لوڈ لوجا کتا واتکگے۔ ناکو ہبر اشی۔ بس کا، انی تو نوش کے تو کر رہتے، تئی ناکو تو چے گو کہ ما وتی گد ششتگا، نان پتکگا، پیماز برتگا۔ انی تو چے گوشے، تئی ناکو برا منی ماتے کرا وتی شکایت بدا۔ کہ بیا تو منی جنا سمجھائے۔ ہو، راست گوشی، انی ایشی ماشاءاللہ منی جنا بچہ بیمار ہے، بیمار نہ ہے۔ بلے ما کنا، اچھا منی پرز ہے، اچھا جنے، زامات ہمائی ہبر ہے، من بے حال بیتگا۔ اچھا اپنا ما شوشتا پوچا جنگی، مرو جنان شرے۔ زامات، زامات منی الا زار کو۔ جانتم زار بکا، تو برے چاپڑا پہنچا بکا، اور کما سوچکی بھی دوت بدے۔ کجا ایرے؟ ہمودا چلا ایرا۔ شر، شر۔ اتکا بوسی، وتی جنکا سمجھین، منا کار بندی، تو کار کنے قیامت نبی۔ اوئے بکو۔ اماں، تو مرچی وانگا نشتگے چیا؟ وعلیکم السلام، رفیق جان، چی حال ہے؟ یار مجید جان، دگہ کیا وتی دل ءِ ہبراں نہ بگوشاں۔ منا بگو رفیق، چے بیتا؟ مجید، تو منی برات ئے، مرچی ما وتی جنا گو منی گداں شود، پدا شورے کو۔ ما وتی گد وت ششتگاں یار مجید، قسم خدا ما وتی گد وت ششتگاں۔ رفیق، اے چونیں جنے تئی یار؟ منی وہ کمو بھی سمجھانے یار۔ تو وتی گداں وت شودے، نان بور تو وتی واسطہ وت کنے یار۔ اے چونیں طریقے تئی جنا لگنتا؟ منا تو لگی آ جنین نے، جنین توے، آ تئی مردے۔ اے طریقہ نہیں رفیق جان۔ تو وتا چو کمزور مکن، تو چی وتا کمزور کتا؟ مجید منی براس، ما چی بکناں؟ تو منا بگوش، گڑا ما بکناں چی؟ ارے رفیق جان، منی اگر ہبرا تو گرے نا، خدا قسم یک شاماتی تو تئی جنا بجانا، اگر تئی جن انسان چک نہ بیت، تئی چپل منی دیم۔ وتا مردین بنین پیش دارین۔ چو وترا آپ با رفیق۔ اے طریقہ نہیں تئی جنا زرتا۔ گداں تو برو وتی وت شود، بوڑ تو وتی سا وت گراد، نان وتی سا وت پچ۔ تو اگر تئی جنے سرا نگرے نا رفیق، منا تو لگی وتی چوڑی کاں بھی کشی تئی دستا دنتے۔ جنے تو جلدی بیا بابا، مختار فون پہ فون کتا، گوشی بس در آئے گئے جلدی کا۔ نی میرے واسطہ پورے ٹرانسپورٹ نہ اوشتی۔ جنے نا چم مکپا۔ اے تاسے اسٹاپی ہے۔ بس شریں تو اتکے آ چابی زیر ما روگے۔ چابی زیر ما روگے؟ جنین، کجا روگے شما؟ وای ما روگے گومازی، منی چاچا بچکے سیرے۔ تو روگے گومازی تئی چاچا بچکے سیرے؟ آؤ، بلکہ ماہے لگت، ماہے بعد کائے ما۔ جنین، تو منا جست کو کہ ما برواں مرواں؟ وای ترا چی جست بکناں، واب گندگا یا؟ جنین، من تئی مرداں، تو منا جست نہ کتا تو وسر روگے سیرا؟ رفیق زیادہ من دماغ خراب مکن، نی من شور کناں گڑا بیا۔ پکا شور! پکا شور! من چو، تو میں چو کشتو ایکو، ایشی او حراب ہبری و نکو، مردم وتی تریزت کے سیرا و مرو، مرو گئے گومازیا۔ یہ تو کشت میں اسے زیادہ تکرا بہا کتا، ما زانا پٹھانے۔ چپ نکو! زنڈے ہبر تو کنگے؟ جنین ترا یاد ہے؟ من ترا چے گو؟ منی پپیا وفات کتا۔ ہفتگے سیٹے کرا چھٹی کرا، مرو ملکا۔ تو منا چے گو ضرورت نے۔ اڑے ما میت رو گیا تھا۔ تو منا نیست۔ تو سیرا روے، پادا دو نہ کنے۔ ما تئی مرداں، تو منا جست کنے، منا پرس کنے۔ اڑے باز ما برداشت کو۔ تو منی گد نششتگا جنین، ما وتی گد وت ششتگا۔ تو نان بور نہ بنیتا۔ ما ہچ نہ گوشتا، خاموش بیتگاں۔ تئی دپا چی ما ترستگوں۔ بلے آپ سرا چی جب گوزی نا، گڑا دست پاس سرینگ لوٹا۔ مچی آپ سرا چی گوستا، ما باز برداشت کت۔ 2 سال بیگے منی تئی سیرا جنین، منا یاد نے تو منا چی کدی جست کتا کہ ما ادا برواں، مرواں؟ تو منا وتی مرد نہ سمجھتا، تو منا قابل نہ سمجھتا کہ منا جست بکنے۔ تو مرچی تو روے، پادا دو نہ کنے۔ واہ، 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 رو تئی سیرا، منی یکے جنکے، تئی ناکوزتکے سیرا رو، مسئلہ کر داری سیا۔ چپ کا وسیب۔ اگر چک خراب با نا، گڑا اینا مات پت خراب کن۔ اگر چک شر با، گڑا اینا مات پت شر کن۔ انی منی نان وارے، ماشی مرداں۔ منا چی بے جستا یہ رو کت نہ کن۔ تو ستر زور بجا، ناکو تو ستر زور بجا۔ شما شی برا کت نہ کنے، جب تک من راضی مباں۔ من راضی نہ کہ ادا چی بروتے۔ مسا رو، رو، ما ترا کائے داری منی جنکا، منی یکے جنکے تو سیرا رو بنا لگی۔ جنین، اگر تو روے نا، گڑا پارگا برو۔ منا تئی ضرورت حاجت نے۔ ہے نا قربان من چو، تو میں آگو ما اودا رواں گوشاں، مشا منی چوک بیمار بیتا، اتکت نہ کتگی۔ شرے نا، برے برے مختار فون کن۔ شرے، تو میں آبی ہمدا بی قربان۔ جلدی۔ جنین، باز ما برداشت کو۔ 2 سال منی تی سیرا۔ تو سیر کتگی نے متی مرداں۔ تو بعدی منا جست بکا کہ رفیق، ما ادا برواں، ما گوشاں برو، گڑا برو۔ اگر ما گوشاں مرو، ترا ضرورت نہیں ادا روگے۔ بلے ما ہچ نہ گوشتا، تو منا دپ جتا، وتی گد وت ششتگاں۔ جنین، آپ چا سرا چی گوزی نا، گڑا دست پا سرینگ لوٹی۔ آپ سرا چی گوستا۔ 2 سال منی تی سیرا۔ منا یاد نے، تو منا عزت داتا، منی گنا آرام سر ہبر کتا، ہر چبرے ما گوشتا، تو دپ کشتا، تو شور کتا۔ ما خاموش بیتگاں۔ شے مقصد اے نے، نی تو ہرچی گوشے، ہرچی کنے، ما ہچ ما گوشاں۔ جنین، مرد مردے، جنین جنینے، جنین مرد نہ بنی، مردین جنین نہ بنی۔ اے ہبرا منی یاد بکا۔ راست گوشگے، من تی گنا باز غلط کتا۔ ہبر ہبر سرا من ترا ذلیل کتا۔ منا معاف کر رفیق، من گنا باز بلائے غلطی بیتا۔ جنین، معاف کنوکے ذات منی اللہ گے۔ ترا احساس بیت وتی غلطی ءِ، ہمے باز ءِ۔ اچھا گلیں چاروکاں، مئے ویڈیو ءِ مقصد اش انت کہ من درستاں و نہ گوشگیں، لہتے انچیں جنین ہستاں کہ وتی مردا ہبر دیاں، دپ جناں، بادیں چش مکنت، وتی مردانا دپ مجنے، ہبر مدیے۔ تو امید کناں رب ءِ ذاتا چی مئے میسج شما سرپد بیتتاں، وتی خیال ءَ ایر کنتاں، اللہ ءِ میار اتاں۔